السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا بہوں خیر مہری ہوسو۔ اج فیر اساں اک نویں ولاگ نال حاضر ہوئی گئے آں۔ صبح صبح اساں سحری نا ٹائم ہے جناب، اج روزے نی تیاری کریے، کوئی سحری تیار کرن لگے ہوئے آں۔ تے سو جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کرو، ویڈیو سو لائک کرنی ہے، شیئر کرنی ہے، کمنٹ کرنے ویڈیو کیسی ویڈیو بنتی ہے۔ تے ہن اگے اگے تساں دسنے آں صبح صبح اساں کیا کری رہے آں۔ صبح صبح پراٹھے پکی رہے۔ اے تے کے روزے نے راتی اعلان بڑا لیٹ کیتا نے، اس وجہ نال اساں صبح صبح لگے ہوئے آں پراٹھے پکان۔ ویسے وی اساں ناشتے پراٹھے ہی چلنے ہونے۔ تے ہن تساں اگے چیک کرانے کیا کچھ ہے۔ صبح سحری تے اساں فروٹ وی راتی اساں پہلے تے اعلان ہی بہوں لیٹ ہویا، ٹھیک ہے۔ تے شامی میں چلو جانے جے ہویا تے تاں وی ٹھیک ہے، روزہ سویرے۔ تے نہ ہویا تاں وی ٹھیک ہے، جانے فروٹ شروٹ گھنی آنے آں۔ فروٹ گیا بازار، فروٹ ہی بہت تتا کم ہے، فروٹ نا وی تے مہنگا بہوں ہوئی گیا۔ اس تو بعد اساں آندی ہے دائیں، اے اساں کالونی تو آندی سی، اساں کھلی وی دائیں اتھوں دکاناں آلے کولوں، دودھ آلے کولوں، انہاں کولوں آندی سی۔ فیر راتی اتھوں گھنی آندی ہے، پر اے کھٹی چوڑ ہے۔ اک اے راتی رکھی سی گھر، اتھے اندر ہی ڈبہ رکھی اوڑے سی باہر ہی۔ تے اے دائیں جمی گئی ہے، چیک کرن۔ اے تک ہے۔ اے تک ہے۔ مٹھی دائیں کرانی۔ اے تک دائیں، اے تک ہے۔ فائنلی جناب اساں روزہ شوزہ بند کرتا ہن مندے آلے۔ تے ہن اساں ہے چلو جی مٹھے مٹھے جلاں، ہن اگے منڈی نی تیاری کراں۔ کیاں روزے اساں سبزی فروٹ لانے ہونے آں۔ اساں ہن رکشہ شکشہ سٹارٹ کیتا تے نکلنے آں ہن مٹھے مٹھے منڈی آلی سائیڈ۔ تکنے آں کیا سسٹم ہے اگے منڈی نا اج۔ جے ریٹ ہویا ٹھیک تے آنساں، نہیں تے تکو کیا بننا۔ ہن جلے آں منڈی آلی سائیڈ، تکنے اتھے کیا بننا ساڑا۔ فائنلی جناب منڈی چ پجی آئے آں، ٹھیک ہے، رکشہ شکشہ کھلایا اتھے، او پچھے پارک کیتا رکشہ۔ تے نکی نکی بارش وی لگی ہوئی ہے۔ ہن تکنے اندر جلے آں کیا حساب کتاب بننا، تکنے آں کیا صورتحال ہے اندر منڈی نی۔ 44، 45، 46، 47، 4700، 4700، 4800، 5000، 5000، 5000، 5000، 22، 23، 24، 25، 26، 27، 28، 29، 3000، 3200، 3200۔ 2000 جی، 2000، 2000، 2000، 2000 جی۔ اوئے۔ آ دیکھ۔ 2000۔ اے چیک کر سکنے نیمبو فریش فریش۔ آج ہی بارش ہو گیا۔ بالکل فٹ نیمبو ہے کہ؟ بھائی کیوں کوئی نہیں۔ نہیں تے اج 1700 روپے دھڑی سی ہے۔ یہ کیا ریٹ دھڑی ہے؟ 1100 روپے۔ 1100 روپے دھڑی ہے نیمبو۔ تے کہ نیمبو فریش چنگا موٹا نیمبو، رسا والا نیمبو ہے صحیح۔ یہ 2400 نی ہے پیٹی۔ یہ امرود ہے، 1500 روپے پیٹی لائی ہے۔ مکیا چیک کر سکنے ہو، منڈی کافی رش ہے، بارش بھی لگی ہوئی ہے نکی نکی۔ اے دیکھیے، یہ چھولا جڑے ویلے نے آئے آں تے چھولے اتھے نا اتھے ہی سارے پے ہوئے ہیں۔ اے دیکھیے، دھڑی پورے پر گڈیاں اتھے اتھے بنتی ٹکی ہیں۔ مکیا تے کہ ہر شے لگی ہوئی ہے جی۔ لیو جناب، فائنلی منڈی چ مڑی آئے آں۔ ککڑیاں ککڑیاں گھنیاں دیاں، بقایا چیزاں کوئی آندیاں۔ تے اسیں چیک کرانے، فی الحال تے ریڑھی پر لان لگے ہوئے ہیں، ٹھیک ہے، پر تے ہن پورا کلیئر کرساں لائی تے فیر تساں ویڈیو اگے دسنے آں کیا سین ہے۔ لیو جناب، فائنلی اساں ٹھیک ہے اپنا لائی گھندا۔ یہ کوئی سیب نا دو قسماں نے، ایک یہ سیب نے تے ایک چٹا تے ایک سوا، ٹھیک ہے، سٹرابیری ہے۔ اس تو بعد یہ کھکھڑی ہے، خربوزے، یہ کوئی لکیراں آلے تے کوئی بغیر لکیر ہون۔ لائی اڑیا ہن ٹھیک ہے، تکو کیا بننا میں روڈے پر۔ یہ اپنی دکان دوئی نے بالکل سامنے پار۔ اک اے دکان ہے تے اک ادھر ہرار ہے، اپنا دوا ٹھیا لائی گھندا اس سائیڈ۔ ایان، کیا بیچنا ہے؟ اے کونے چ کٹ گیا، او اگلے کیا وے؟ ہیں؟ کیا کیا بیچنا ہے؟ جی جی، جانا لگے، چیزاں بیچن لگے، سبزی، فروٹ لایا سی، اسی بیچن لگے مٹھا مٹھا۔ رکشہ تیار کرسیں۔ 2 کلو آ جا اور سیب۔ مکان ادھر لے آن گے سیب۔ تھوڑا ہولڈ رکھے۔ لیو جی، سموسے وی آ گئے، چکنا دے سموسے آ گئے، اگے آئی گئے پکوڑے آئی گئے، کباب آئی گئے، سادے سموسے ادھر آئی گئے، چپس تازے تازے۔ ماشاءاللہ، اے ساڑے کول ٹھیک ہے، اے وی نال لگیا ساڑے گوانڈ۔ رش کم کرنا ہے، بالکل۔ اے وی ٹھیک ہے، اپنے ٹھیک ہے، نال لگیا جوڑی تے۔ لیو جناب، فائنلی مڑی واپس گھر آئی گیا۔ ٹھیک ہے، آیا بند کری تے۔ مال تھوڑا ہی رہنا سی، تقریباً 2 کلو سیب ہی بچی گیا، تو کوئی سٹرابیری کوئی کلو 1.5 کلو بچی گئی ہے۔ میں چلو ہن روزہ گھر ہی جلی کھولنے آں، تے روزہ سے کھولنے تے میں گھر ہی لگے جلاں، ویلے نا بند کری ٹلی جلاں ٹلائی۔ ایویں کیا 2، 2.5 کلو پچھے بیٹھا رہے تھے۔ ہن گھر آئی گئے، تساں چیک کرانے آں کیا کوئی بنایا گھر، او تساں دسنے آں۔ اے تے کیا یار، چاول جا ایڈوانس روزہ کھول تے بیٹھے ہے، تے کیا؟ فیضان، تو ہی روزہ کھولی اڑیا جی، جلدی کھولی اڑی۔ ہیں؟ بھکھ لگی سی زیادہ؟ ہیں؟ آلا پچھا ڈول سے کچھ ہے؟ یرا، 1 منٹ اتھا رکھیو۔ تے اے چیک کر سکنے ہو، چپس تے پکوڑے تے سموسے گھر نے بنائے نے آپوں ہی۔ تے ادھر اے کھکھڑی سی ٹھڈی کرتی ہوئی ہے فریجا چ وی۔ ادھر اے چٹنی ہے سموسے پکوڑے نال کھانے آستے۔ ادھر اے تے کھجور وی ہے ادھر رکھی، ٹھیک ہے۔ ادھر اے شربت، فریش جوس سیباں نا۔ اک ادھر اے وی ہے، نال شربت بنایا۔ اوکے۔ موٹی رہی ہے۔ یہ دیکھو، دانے چیک کرو سٹرابیری نے، موٹے موٹے دانے۔ فیضان روزہ افطار کری گیا۔ ادھر اے فیضان ہے تکے۔ واہ۔ کیا ہویا فیضان، کھوٹی ہے؟ یہ ہمارے چپس۔ ٹھڈی ہے۔ ٹھڈی لگنی ایسے۔ مزے نہیں آوے۔ روزہ کھلنے والا، جس کسے روزہ کھولنا آئیو، سسٹم سسٹم سارا تیار ہے۔ کل ویڈیو اپلوڈ ہوسی۔ پکوڑے کھوڑے ہیں، سب کچھ، سموسے پکوڑے گھر نے تیار ہوئے نے۔ آئیو۔ لے توتو بجن لگیا، ہن روزہ اساں کھولن لگے ہاں۔ سنتی آواز توتو ہے نی۔